او مرشد، تا ہمنگا نوا کاں۔ بس دا منی زندگی ءَ متگاں یا زرڑو تو چنے گڑ تھانگا کناں۔ ادا اگا چوزے ساڑو آ نندو شر پتہ نصیحتے کناں، میں ہما دوستی کسائیں بچڑو آت بیارے شر دی ابانی سر ماسات۔ بیا، بیا مرشد نندے دا نند۔ مرشد، تایا دا نند متی رو بچ کھارا۔ جلدی برا بیاری ماسات، جلدی ٹائم نہ میں گورا ماسات۔ میں ٹھیک ہے، میں نیش دوارا۔ جلدی برا بیاری، برا۔ وہ مرید متی وفاداری من دا، مند پیر بیتگا، آخری تھد پیر بیتگے۔ نی میں تو تیاری موت ہے، نی خبر نہ اللہ تھائیں ٹائم آ بیائی۔ نی منا تکا ہمیں مانا آگے کہ تمی چاولانی خیرت تاڑا بستی است ہے۔ چپا کا، چپا کا، بس نی منا تو دیگرے نہ ملا بچ می بیائی۔ او مرشد شدی بچ آرتوں۔ ادا بیا بچ تھائٹا بیا ماسات۔ ماسات می نصیحت ہمیشہ۔ مشر شی ٹوکے زندگی لافا من گے لکھتک شے سوچ لافا دنیا۔ میں نہ بھی تو می دوئیں گٹواں کار اشتا۔ ما شار حال نہ سو سدھئی شداں رحیم یار خانہ۔ ہما یا گشتا شار 8 لکھ زری گراں۔ تر نوخیں گٹواں ما کناں۔ 4 لکھ اشی ہے، 4 لکھ اشی ہے۔ ما ہما یہ دادا سدھا ہیں جواب۔ مشتا می پیشی گٹو کے صحیح ہاں۔ لوگا کھمے باز ایریں تھوے، یکے می کسائیں بچیں، یکے می مریدیں، شاہ ہمیشہ پدا ورے۔ مک ہمیشہ دی گٹو ہیں اندا ہلائے نا۔ تد پدا منا پچ نہ ماٹا ہے، بچ تو پدا منا پچ نہ ماٹی کہ ابا ہمیں استا اشتا چھے۔ ہمیں وجہ ہی اپا۔ او مرشد، تا چی واسطہ کنگا ہے؟ 4 لکھ میں دوئیں گٹگاں بر۔ میزان تے گٹگانی چکا 4 لکھ میں دی دیتا ہے، ہمیشہ بچہ پشتی رہا، پدا بچ ریکھاں وارت۔ تئی گٹگاں تی جند سگر گاڑ ہیں، من ہمیں گٹو کارا تی نیا۔ گڑا مشی آخری حل چیں؟ آخری حل ہمشنی کہ ما وتی مرشدی او دار ما وتی بچہ دگا، شادو ناراض نواں بی۔ منا تئی چکا باز اعتبار ہیں، اشی چکا اعتبار چننو۔ کہ اللہ کنو می بچار نقصان ہے دا زرواری اب۔ و میں چولا می بچار جانا ہے، چولا سوریں جانا نشی لاگ انشاءاللہ نیائی۔ اے ماری بچ واسطہ اٹا ہے چاندی ہے۔ او مرشد مشی دار دار ما مریدا دی۔ ریکھاں دیا مریدار، مرید مشی پجی بلا وارت چیے۔ ٹھیک ہے، ابو دی خیال کا نا۔ مرشی پدا مرشد تھوے۔ مرشد دروغ ہے مشی۔ ماسات می زندگی ہے کہانی ہمیشہ شر کل ڈسر تو مجبوراں، بس من آفاں زیر دے ماسات۔ او مرشد مار گو مننگا ظلم نوا کا۔ ماسات ترا مرشد زر منا دار نوا می آخری اند مشے۔ اودا چوگا ناکام بیتگا، اودا چوگا ناکام بیتگا، اودا چوگا ناکام بیتگا۔ اے ہندا منا دار نہ ماسات ترا سوالا کنگا، ترا مرشد ہے سوہے چولا سرے ماسات۔ او مرتبہ برباد نوا کا۔ ماسات منا دار نہ۔ او یس، یس۔ او یس۔ وہ دا تھا ورلڈ کپ کٹو، یس، یس، چی اپا؟ ای زانے، گران زانی چکا ما ایرانی کل سسٹم بدا کو تھا ہما آف وارتگا۔ چی اپا چونے آفا؟ آف وار دو می چنستا۔ سرش لوگا کچی مشتا آف درک دیا خودکشی کنا، کچی را آف چنستا۔ ورتو آتکا سے دے شہرا، 11000 لاگا جک مشتا تارر گرا۔ بجلی نیستا۔ 30 روپیہ داسو یک ریزے گرگا مشتا رو لوگا پکار بندانی لڑکنا خودکشی کنا۔ بڑزا واجہ تو پکا اوترا مریدا شوت کا۔ آخری حل ہمیں آف دا، ہمیں آفانی اندرا ما کون جور، مشتا ہمیشہ ورا ما میرا۔ ہمان تو تھا وارتگا، گڑ ما میرا تھانگا۔